بابا هاڻ ڳالهه ٻڌ، نالو ڇا آهي مير، هيڏا هي ڏس، هي توکي هيڏا هي ڏس توکي 100 روپيا توکي ناني ڏنو، ڏنو آهي ناني توکي 100 روپيا، معنيٰ هاڻ توسان انصاف ٿيو؟ ها بو ها، هاڻ مونکي حقيقت ٻڌا. هاڻ توکي ڳالهه ڇا ڳالهه ٻڌايان، پهرين پهرين آئون ويس سچل چيو بابا تون ٻڌاء تو مونکي 5 روپيا اتي دڪان تي شيء وٺي ڏني هئي نه، شيء وٺي ڏني آئون کير جو ٿانء اتي کڻي آيو ٺيڪ آهي نه، ته مون چيو بابا آئون وڃان ٿو کير وٺڻ، کير وٺڻ وڃان ٿو ته هوڏانهن نال چيو کير وٺي اچان ٿو، اتان کير وٺڻ وڃان ٽڪر جتي ڪونه ڊڪ پيندي آهي، ان کان پهريان مون چيو هي رڪشو ڪنهن جو آيو آهي ٿو، هنن جو ڪڏهن رڪشو آهي ئي ڪونهي، پليان ۾ ڪنهن جو ڪڏهن رڪشو آهي ئي ڪونهي، ڏٺم ته رڪشو وري پريان کان مون سڃاڻو ته هيڏانهن هيڏانهن مون کي هڪڙو ٻڌو ڏئي چيس تون سڀني گهر وڃان نالو ٿو ٻڌائين. گهر وڃان سڀني جو نالو ٿو ٻڌائين بس ڪي ٻڌائيندو ئي ٻڌائيندو ئي آهين تون رڳو هل تون هل هل مون کي آئون ماٺ ڪري کير وٺي هليو آيس گهر. بابا هاڻ ڳالهه ٻڌ. مون چيو مون کي بابا مارندو ڪونه هئي به آئون ماٺ ڪري ويهي رهيس. بابا هاڻ توکي 100 روپيا توکي مليو نه؟ ها مليو آهي. توکي انصاف توسان ٿيو؟ ها. توکي معنيٰ سڀني ٻڌ. منهنجي ڪا ڳالهه غلط ڪانهي، هن مون کي پهرين پهرين ايڏا چنبا هنيا هئا جتين جو پٿر. نه بس هاڻ توسان ڏس ناني ويچاري وري توکي 100 روپيا ڏنو نه توکي ناني. مليو توکي 100 روپيا ساڳوڻو مليو. طالب پئسا چوري ڪري ٿو نه، طالب چئي ٿو هن کنيا آهن پئسا، مون پئسي نه پئسا کنيا آهن. وري ڪيڏي مهل ڪيڏي مهل نه هاڻي ان ڏينهن تون 50 روپيا کڻ تون ته الائي ڪٿي رکي لڪائي رکي آهي ٺيڪ آهي نه. امان منهنجا ور چيڪ ڪيا ته ڪي مون کي صابڻ مليا آهن نه. معنيٰ تون سڀني دوستن جو تون ٿورائتو آهين نه. توسان انصاف ٿيو؟ اڃا تائين اها ڳالهه مون کي سدائين ياد هوندي آهي. پر. بھرحال هاڻ توکي پئسا مليا نه پٽ؟ پئسا ته مون کي ملي ويا پنهنجا. منهنجي خرچي مون کي ملي وئي آهي. تنهنجي خرچي توکي ملي وئي هلي؟ ها. توسان انصاف ٿيو؟ ها. هاڻ تون سڀني دوستن جو تون ٿورائتو آهين؟ ها. هاڻ سڀني کي سلام ڏي. وعليڪم. السلام عليڪم. السلام عليڪم. چئو سڀني دوستن جو ٿورائتو آهيان. سڀني دوستن جو دوست دوست ڇا؟ سڀني دوستن جو آئون ٿورائتو آهيان جن مون سان انصاف ڪيو. مون کي اچي ئي ڪانه يار. چئو سڀني دوستن جو ٿورائتو آهيان جن مون سان انصاف ڪيو. ائين؟ ها. سڀني دوستن مون سان انصاف ڪيو آهي. ائين؟